بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم آئون سحر شرجي توهان سڀن سنڌ واسين جي پنهنجي مون کي اڄ هتي لائيو اچڻ جو مقصد جيڪو آهي اهو توهان سڀن کي آئون ٻڌايان ٿي مون کي صبح کان وٺي توهان سڀئي ڪانٽيڪٽ ڪري رهيا آهيو فرينڊس جيڪي آهن سڀئي ڪالز ڪري رهيا آهن سڀ مون کان پڇي رهيا آهن ته مسئلو ڇا آهي ڳالهه ڇا آهي ته مان اهو ضرور چوندس ته اسان جي سنڌ ڌرتي اها ڌرتي اهي جيڪي اسان لطيف سرڪار جي ڌرتي چوندا آهيون اها ڌرتي اهي جنهن ۾ اسان پنهنجون نياڻيون جيڪي آهن انهن کي بي انتها عزت ۽ محبت ڏيندا آهيون ۽ ٻي اها به ڳالهه آهي ته اسان جو واحد هي دنيا جو خطو آهي جنهن ۾ اسان پنهنجي نياڻي جڏهن ايندي آهي نه ڪٿي ته اسان قتل به معاف ڪري ڇڏيندا آهيون ته نياڻي اچي وئي ته اسان قتل به معاف ڪري ڇڏينداسين ته ايتري رسپيڪٽ ايتري عزت اسان پنهنجي نياڻين کي پنهنجي ڇوڪرين کي اسان ڏيندا آهيون ۽ ان ڳالهه تي مونکي تمام فخر آهي ته مان سنڌ جي ڇوڪري آهيان سنڌ جي نياڻي آهيان سنڌ جي عورت آهيان مونکي تمام گهڻو فخر آهي ڳالهه اها آهي ته ارشاد جاگيراڻي نالي جو اينڪر سنڌ ٽي وي تي ڪم ڪندڙ ڪجهه ٽائيم کان مونکي هن الاهي تنگ ڪيو الاهي هيرس ڪيو مونکي بليڪ ميلنگ ڪانٽينٽ جيڪو آهي ميسيجز ڊفرنٽ I Ds تان مونکي تنگ ڪرڻ اهو سڀ هن ڪيو ۽ مان ان جي اگينسٽ ڪمپلين ڪئي جنهن تان اڄ انهي تي پوري ڪارروائي جيڪا آهي اها ڪئي وئي ايف I اي جي طرفان ايويڊنس اسان وٽ موجود آهن ڳالهه اها آهي چوڻ جو مقصد اهو آهي ته مون کي افسوس اهو آهي ته اسان جي سنڌ ۾ اسان مان پاڻ تمام گهڻي ريسپيڪٽ ڏيندي آهيان سڀن کي سڀن ماڻهن کي سڀن ڀائرن کي تمام گهڻي ريسپيڪٽ ڏيندي آهيان مان قطعي به اها ڳالهه مان به برداشت نٿي ڪري سگهان ۽ مون کي ان ڳالهه تي فخر آهي ته سنڌ جو ڪو به ماڻهو اها ڳالهه قطعي برداشت نٿو ڪري سگهي يا نه ڪندو ڪڏهن به ته اسان جي سنڌ جي ڪنهن به نياڻي کي ڪو به ماڻهو تنگ ڪري ٿو ته اهو برداشت نه ڪري سگهندو. مون کي ان ڳالهه تي پورو يقين به آهي فخر به آهي ۽ توهان سڀ هتي موجود آهيو ته مان توهان توهان سڀني کي اهو ڪليئر ڪري ٻڌائي ڇڏڻ ٿي چاهيان ته ڳالهه اها آهي ته مان as a Pakistani as a Sindhi woman مان الاهي فيل ٿي ڪيان ته مون کي پرائوڊ آهي پنهنجي رائيٽس جي حوالي سان مون کي تمام گهڻي ناليج به آهي مون کي خبر به آهي منهنجو حق ڪهڙو آهي ۽ مان اهو رڪويسٽ ڪندس اسان جي سنڌ جون جيڪي نياڻيون اسپيشلي اسان کي مون کي هن ٽائيم ڏسي رهيون آهن توهان سڀني کي رڪويسٽ ڪندس ته ڪڏهن به زندگي ۾ ڪنهن جي به هٿان توهان کي ڪڏهن بليڪ ميل ناهي ٿيڻو ڪير توهان کي چئي ٿو ته توهان جون ايڊيٽڊ پڪچرس آهن توهان جون سيلفيز آهن ڪا به شيء آهي ڪنهن به حوالي سان توهان ظاهر سي ڳالهه آهي رسپيڪٽيبل وي ۾ هر انسان ڪم ڪري ٿو پر ان جو مقصد اهو قطعي به ناهي ڪير اگر توهان کي ڪنهن به شيء جي حوالي سان اگر اڪسائي يا توهان کي چوي ته توهان کي هي شيء ڪرڻي آهي هي شيء ڪرڻي آهي ته توهان ان ۾ بليڪ ميل ٿي ويو بليڪ ميل ناهي ٿيڻو مان الاهي ڪانفيڊنس سان توهان کي چوان ٿي ته هڪڙو ٿينڪفل آهيان ٿينڪفل آهيان سائبر ڪرائم وارن جي به جنھن منھنجي ڪمپلين جيڪا آهي ان تي نوٽيس ورتو ان کي اريسٽ ڪيائون ان کان اها جانچ ورتائون ۽ مان الاهي ڪانفيڊنٽ انهي حوالي سان به آهيان ته اسان کي خبر هجڻ گهرجي اسان جا رائيٽس ڇا آهن اسان هڪڙي عورت جيڪا آهي ان کي اسان دٻائينداسين ڪيسين تائين ڪيترو ڪيسين تائين ڪنهن هن ٽائيم هن ايڪيهين صدي ۾ به اسان پنهنجون نياڻيون جيڪي آهن ڇوڪريون جيڪي آهن انهن کي اسان دٻائيندا آهيون انهن کي اسان سيکاريندا آهيون ته توهان کي ڳالهائڻو ناهي ائين ڇو آهي اسان کي اها ڳالهه هاڻي ختم ڪرڻ گهرجي اسان کي منهنجي خيال سان اسان کي پنهنجي نياڻين کي ناليج ڏيڻ گهرجي سڀن دوستن جون ڀائرن جون ڀيڻن جون سڀن جون مهربانيون جيڪي ڪمينٽس ڪن پيا ۽ مان چاهيندس ته منهنجي هي آواز جيڪا آهي اها توهان اڳيان تائين ڀلي هن کي شيئر ڪيو توهان اها ڳالهه جيڪا آهي توهان ڇو ته منهنجي خيال سان ته اها ڳالهه اڳي هلي به چڪي آهي سڀن کي خبر به آهي چڱي طرح سان پر پوء به مان ڪليئر ڪرڻ چاهيندس ته جنھن ماڻهن جي اسان رسپيڪٽ ڪندا آهيون ڪڏهن ڪڏهن ائين هوندو ته اسان کي انهن جي باري ۾ خبر ناهي هوندي ليٽر اون اسان کي خبر پوندي آهي ته هو بليڪ ميلرس آهن ليٽر اون اسان کي خبر پوندي آهي ته هو ڇا ڪري رهيا آهن مون کي تڪليف جي ڏک جي اها ڳالهه آهي ته هڪڙي انسان کي اسان جيتري عزت ڏيون ٿا مولا علي عليه السلام جو فرمان به آهي ته توهان ڪنهن عزت ڪنهن انسان کي ڏيو ٿا ۽ بدلي ۾ توهان کي هو عزت ڏي ته ان جو مقصد اهو آهي ته هو اعليٰ ظرف انسان آهي پر بدلي ۾ توهان کي اهو انسان اگر عزت نه ڏي ته ان جو مقصد اهو آهي ته هو ڪم ظرف انسان آهي ته ڳالهه اها آهي ته اسان کي پنهنجي سنڌ جي ڇوڪرين کي اهو ڪانفيڊنس ڏيڻو پوندو ته توهان سڀئي اگر ڪڏهن به توهان کي ڪير تنگ ڪري ٿو ڪير توهان کي ٽيز ڪري ٿو، ڪير توهان کي هيرس ڪري ٿو، ڪير توهان کي اهڙو ڪو به ڪانٽينٽس شيئر ڪري ٿو جيڪو نازيبا آهي، جيڪو غلط آهي ته توهان ان جي اگينسٽ وڃي سگهو ٿا، قانون توهان سان گڏ آهي، مون کي الاهي فخر آهي پنهنجي ملڪ جي قانون تي ته قانون اسان سان گڏ آهي ۽ ان ۾ مان ٻيهر ٿينڪفل آهيان جيڪي به ان ۾ قانون جي حوالي سان چوندس ته اسان جي ملڪ جي قانون جي مان ٿينڪفل آهيان سائبر ڪرائم وارن جي ايف I اي وارن جي ٿينڪفل آهيان جنھن ان ڪيس تي نوٽيس ورتو ۽ ٿيندو آهي ته اسان ڪڏهن ڪڏهن ته اسان کي ڪجهه شيون هونديون آهن جن جي اويئرنيس ناهي هوندي پر اويئرنيس هجڻ گهرجي اسان کي ڄاڻ هجڻ گهرجي. مصطفيٰ عباسي بليڪ ميل مون کي ايز ان تصويرن جي حوالي سان ته سيلفيز اسان جون ڪجهه ڊفرنٽ ايونٽس تي ڊفرنٽ جڳهن تي نڪتل سيلفيز آهن انهن جي حوالي سان ته مان اهي ايڊٽ ڪري مان پوسٽ ڪندس مان اپلوڊ ڪندس ۽ ڪجهه ٽائيم اڳ ۾ منهنجي هڪڙي تصوير ڪجهه لائڪس جي چڪر ۾ پوسٽ به ڪئي هئن جن ته مان انهن کي منع به ڪيو ته اهڙو ڪو به ڪانٽينٽ توهان شيئر نه ڪيو ڇو ته مان توهان سڀن کي اها ڄاڻ به آهي بلڪه هر سنڌ جي نياڻي رسپيڪٽيبل آهي عزتدار آهي اسان کي انهن سڀن جي عزت ڪرڻ گهرجي ڪو به لوفر لفنگو ٿورو به ڀلي ان جو ڀلي نالو آهي ڀلي ڪجهه به آهي پر ان کي اگر تنگ ڪري ٿو ته اسان کي ان کي جواب ڏيڻ اچڻ گهرجي. مهربانيون توهان سڀن جون مهربانيون. مان الاهي ڪانفيڊنٽ آهيان ۽ مون کي چاهيان ٿي ته اسان جون جيڪي نياڻيون آهن اسان سڀ اسان جي سنڌ جون انهن کي اسان اهو ڪانفيڊنس ڏئي سگهون ته انهن کي ڪير به اگر تنگ ڪري ٿو ته اهي انهن جي خلاف وڙهي سگهن ايٽليسٽ انهن کي اهو ڪانفيڊنس هجڻ گهرجي ته اسان جي اسان کي ڪير به انسان اگر ٽيز ڪري ٿو تنگ ڪري ٿو ته اسان انهن جي خلاف وڙهي سگهون ٿا ۽ قانون اسان سان گڏ آهي اسان جا رائٽس آهن اسان جا ته اسان کي انهن جي حوالي سان خبر هجڻ گهرجي. ايزن اهڙي ڪا به تصوير ناهي مصطفيٰ ڀاء اهڙي ڪا به تصوير ناهي پر انهن مون کي جيڪي ميسيج ڪيا آهن ته هو ايڊيٽيڊ پڪچرس جيڪي منهنجون آهن اهي هو اپلوڊ ڪندا يا اهو ڊيٽا جيڪو آهي اهو رکندا ته انهن جي حوالي سان مان اهو توهان کي ڪليئر ڪيان ته ايزن اهڙي ڪا به شيء ناهي ۽ ٻي ڳالهه اها ته هن مون کي لٽرلي ٻارن وانگر اسان مان ڇا ڳالهه ڪيان توهان سان ته مون کي ميسيج جيڪو ڪيا اٿن ته مان اڪائونٽ نمبر به مون کي شيئر ڪيو اٿن ته اڪائونٽ نمبر مان شيئر ڪيان ٿو توهان کي مون کي ان تي پيسا توهان موڪليو اگر توهان نه موڪليا ته مان پڪچرس جيڪي آهن اپلوڊ ڪندس ايڊٽ ڪري مان پڪچرس اپلوڊ ڪندس ته مان اهو به توهان کي ٻڌائي ڇڏيان ته اهي مان ميسيج مون وٽ محفوظ آهن بلڪل ۽ اهي جتي ڪمپلين ۾ اسان وٽ اهي ايويڊنس جي حوالي سان ته اهي سڀ آفيشل ميسيجز منهنجو موبائل جيڪو آهي اهو به ارشاد جاگيراڻي جو موبائل جيڪو آهي اهو به انهن پورو رڪور ڪري ان ۾ محفوظ رکيو آهي هسٽري ۾ ايويڊنس جي حوالي سان ايف I اي وارن ته اهو ٻڌائي ڇڏيان ته مون کي جيڪي به ڌمڪيون ڏنيون ويون آهن جيڪي به اهو چيو ويو آهي ته ايڊيٽيڊ پڪچرس جيڪي آهن اهي اپلوڊ ڪندا ته اهو به توهان کي ٻڌائي ڇڏيان ته اهي ايڊيٽيڊ آهن ٻي ڳالهه ته اهو به ٻڌائي ڇڏيان واضح طور تي ته اهڙي ڪا ڳالهه اهي ڪون پر هنن جي چيو آهي ته اهي مون وٽ ميسيجز جيڪي آهن اهي محفوظ آهن بلڪل thank you سو مچ مهربانيون توهان سڀن جون مهربانيون. اڇا قطعي اهڙي ڪا ڳالهه ناهي ته ڪنهن شاعري جي حوالي سان انهن کي کنڀيو ويو اڄ يا اهڙي ڪا به ڳالهه ناهي اهو توهان سڀن سنڌ واسين کي آئون ڪليئر ڪري ٻڌائي ٿي ڇڏيان ته ڳالهه اها آهي ته بليڪ ميلنگ ۽ هيرسمينٽ جي حوالي سان اهو به توهان کي ٻڌايان ٿي ته هيرسمينٽ جي حوالي سان ڪئي ٻيا به ڪيسز آهن ڪئي ٻيون به ڇوڪريون آهن جنھن ارشاد جاگيراڻي جي ڪمپلين جيڪا آهي اها جيڪي ڪري سگهن ٿيون جنھن جو ڊيٽا جيڪو آهي اهو هٿ آيو آهي يا مليو آهي جيڪي جنھن ڇوڪرين جو افسوس آهي مونکي تمام گهڻو ته اسان پنهنجا جيڪي نوجوان آهن اسان جا اسان انهن کي عزت ڏيون رسپيڪٽ ڏيندا آهيون تمام گهڻي ۽ پوء به هو اهڙي ڪا شيء ڪندا آهن فرسٽريشن ۾ بيسيڪلي اهو انهن کي ڪرڻ نه گهرجي اسان کي عزت ڪرڻ گهرجي پنهنجي ماڻهن جي مردن جي عورتن جي سڀن جي ماڻهن جي اسان کي عزت ڪرڻ گهرجي پر اگر ڪو اهڙي حرڪت ماڻهو ڪري ٿو ڪنهن اهڙي شيء جي حوالي سان ڪو اهڙو اسڪينڊل ڪرڻ جي حوالي سان اگر ڪا اهڙي شيء ڪري ٿو هيرس ڪرڻ جي ڪوشش ڪري ٿو توهان کي يا بليڪ ميل ڪرڻ جي يا توهان کي ٿريٽ ڪري ٿو توهان کي مارڻ جي حوالي سان ته توهان کي خبر هجڻ کپي ته توهان جا رائٽس ڇا آهن مهربانيون ڀاء توهان سڀن جون. اڇا اردو ۾ به ٻڌايان مسئلہ یہ ہے کہ ہمیں ہماری جو بیٹیاں ہیں ہماری جو بچیاں ہیں ان سب کو ایسے ریز کرنا چاہیے ان کو ایسے ہمیں ان کی پرورش ایسے کرنی چاہیے کہ وہ بہت زیادہ کانفیڈنٹ ہوں کبھی بھی زندگی میں اگر کوئی بھی بندہ کوئی بھی انسان ان کو تنگ کر رہا ہے جس کا کوئی بنا وجہ بنا ریزن کے کوئی ان کو تنگ کر رہا ہے تنگ کرنا ویسے بھی غلط ہوتا ہے لیکن کوئی بھی اگر بنا وجہ ان کو تنگ کر رہا ہے تو ان بچیوں کو معلوم ہونا چاہیے کہ ان کو کیا کرنا ہے ان کو پتہ ہونا چاہیے کہ ان کو کیسے اپنے رائٹس کا استعمال کرنا ہے یا کیسے قانون کی مدد لینی ہے بیسیکلی جب ان کے حوالے سے کوئی بھی ایسی بات ہو رہی ہو ان کے حوالے سے ان کو بلیک میل کیا جا رہا ہو لڑکیوں کو اکثر لڑکیاں ایسی ہوتی ہیں جو اپنی بات شیئر نہیں کرتی ہیں ان کو کانفیڈنس اتنا زیادہ ہم نہیں دیتے ہیں گھر والے لیکن۔ अल्हम्दुलिल्लाह मैं बहुत एक रिस्पेक्टेबल फैमिली से भी हूँ, दूसरी बात कि मैं सिंध से हूँ, तो यहाँ पे सब लोग हम लोग हमारी जो औरतें हैं, हमारी जो बहनें हैं, उनको बहुत ज़्यादा रिस्पेक्ट करते हैं। तो इस हवाले से मैं ये ज़रूर कहूँगी कि मुझे मैं बहुत ज़्यादा कॉन्फिडेंट हूँ और मुझे इस पर कोई भी शर्मिंदगी नहीं है। मैं ये कहूँगी कि इस पर इन्वेस्टिगेशन चल रही है केस पे पूरी, और अगले वर्डिक्ट्स जो हैं वो भी आपको आगे पता चलेंगे। कोई इसमें वो बात नहीं है कि हम इसको छुपाएंगे। मैं जो भी बात है आप सबसे क्लियर करूँगी वो बात, लेकिन हम इतना सिर्फ कहूँगी कि हमारे बच्चियों को हमें इतना कॉन्फिडेंस देना चाहिए कि अपनी फैमिली से, अपने घर वालों से कोई भी बात ना छुपाएं, और हम हमारे कानूनी जो हमारे राइट्स हैं उनको हम इस्तेमाल करें। ये हम अपने बच्चियों को कॉन्फिडेंस दें तो इससे ज़्यादा अच्छा और कुछ भी नहीं होगा। अच्छा, सुबह से मुझे बहुत सारे फ्रेंड्स हैं जिन्होंने मुझे कांटेक्ट करने की कोशिश की है, बहनें हैं मेरी, भाई हैं, सबको मैं कहूँगी कि ये वीडियो जो है आप ये देख सकते हैं, इसमें मैंने सारी चीज़ें क्लियर कर दी हैं कि उनको किसी शायरी के हवाले से नहीं एफआईए ने उनको अरेस्ट किया था। उनके अगेंस्ट एविडेंसेस थे जिन जिन पे उनको अरेस्ट किया गया था। मेरी कंप्लेन थी जिस पे उनको अरेस्ट किया गया, और वो कंप्लेन जो थी उसमें एविडेंसेस, उसमें सबूत, उसमें सब चीज़ें हमारे पास मौजूद हैं, मेरे पास मौजूद हैं। उसने जो मुझे मैसेजेस किए हैं, अकाउंट नंबर जो भेजे हैं मुझे, तो वो भी मेरे पास मौजूद है। दुख की बात यह है कि हम आज 21वीं सदी में हम वो लोग हैं जिन्होंने हमने दुनिया को जीना सिखाया। हम सिविलाइजेशन से, इंडस वैली सिविलाइजेशन से ताल्लुक़ रखते हैं, और दुख की बात यह है कि हम आज के दौर में 21वीं सदी में हम अब हमारी बच्चियों को वो प्रोटेक्शन नहीं दे पाते, या हम हमारी बच्चियों को वो कॉन्फिडेंस नहीं दे पाते कि वो कोई भी बात कॉन्फिडेंटली कहें, अपने राइट्स की बात करें। तो ये बात मैं ज़रूर कहूँगी कि हमें हमारी लड़कियों को स्पेशली ये चीज़ पता होनी चाहिए। और अच्छा, आपको पता होना चाहिए कि साइबर क्राइम क्या है। बेसिकली कोई भी चीज़ आप सोशल मीडिया पे या किसी भी सोशल साइट पे आप किसी को भी अगर सेंड कर रहे हैं और वो एतराज़ के काबिल है, कोई ब्लैकमेलिंग कंटेंट है, कोई वल्गर कंटेंट है, कोई ऐसी चीज़ है जो आप किसी को हैरेस कर रहे हैं या उसको ये बोल रहे हैं कि आपके साथ सेल्फी है, वो सेल्फी मैं अपलोड करके अपलोड कर दूंगा वरना मुझे पैसे दें, मैं डिलीट कर दूंगा जो मैंने सेल्फी अपलोड की है, डिलीट कर दूंगा नहीं तो मुझे उस पर पैसे दें, तो फिर ये चीज़ें जो होती हैं ये ब्लैकमेलिंग के ज़मरे में आती हैं। तो आपको पता होना चाहिए कि साइबर क्राइम क्या है, आप उसको कैसे इस्तेमाल कर सकते हैं। बिल्कुलु ईअं हूंदो आहे त असांखे माण्हू काफ़ी आहिनि जेके शीशे जहिड़ा लॻंदा आहिनि, असांखे ट्रांसपेरेंट लॻंदा आहिनि, असांखे निज लॻंदा आहिनि, सुठा लॻंदा आहिनि, असां इज़त कंदा आहियूं उन्हनि माण्हुनि जी। पर यकीन कयो त जॾहिं एक्सपीरियंस केरु करे थो, उन कंहिं ते गुज़रे थी त उनखे ख़बर हूंदी आहे। त मां इहो तव्हां सभिनि खे ॿुधाए थी छॾियां त हिकिड़ी सिंधियाणी हुजण जी हैसियत सां, हिकिड़ी सैयद फैमिली मां मां बिलोंग कयां थी ऐं मूंखे हिन ॻाल्हि ते इलाही कॉन्फिडेंस आहे त मां सिंध जी छोकिरी आहियां, त मूंखे ख़बर आहे त मुंहिंजा हक़ूक़ छा आहिनि, मुंहिंजा राइट्स छा आहिनि। ऐं मूंखे इन ॻाल्हि ते तमामु घणो फ़ख़्रु आहे त तव्हां सिंधी भेणूं भाइरो सभु मूंसां हिन टाइम गॾु आहियो ऐं मूंखे इलाही प्राउड आहे, इलाही इन ते मां कॉन्फिडेंट आहियां। प्रूफ अच्छा, हिते मूंखे कंहिं चयो आहे त प्रूफ तव्हां खां सभु घुरंदा, त मां तव्हांखे ॿुधायां, बिल्कुलु प्रूफ्स मूं वटि मौजूदु आहिनि, हर शइ मूं वटि मौजूदु आहे। को बि इंसान जॾहिं कंहिंजे हवाले सां अगरि का ॻाल्हि करे थो त उन वटि यकीनन एविडेंसिस मौजूदु हूंदा आहिनि, तॾहिं उहा ॻाल्हि कंदो आहे। बिल्कुलु मुस्तफ़ा, जंहिं वटि तालीम नाहे हूंदी उहे पंहिंजी शोहरत जो ग़लति इस्तेमालु कंदा आहिनि, पंहिंजे प्लेटफॉर्म्स जो ग़लति इस्तेमालु कंदा आहिनि। ऐं मूंखे ॾुख आहे इन ॻाल्हि जो, छो त मां इलाही इज़त कंदी आहियां। असां सां गॾु जेके कुलीग्स हूंदा आहिनि, जेके माण्हू हूंदा आहिनि, मां तमामु घणी रिस्पेक्ट ॾियण वारो माण्हू आहियां। ऐं मां यकीन कयो, मुंहिंजे शो में बि जेके माण्हू ईंदा आहिनि, मां उन्हनि खे तमामु घणी रिस्पेक्ट ॾींदी आहियां। ऐं मां कुझु इहा इन लाइ बि ॾींदी आहियां छो त तव्हां वटि पाण वटि इज़त हूंदी आहे त तव्हां ॿियनि खे ॾींदा आहियो, तव्हां वटि पाण वटि हिकिड़ो सेंस हूंदो आहे त तव्हां ॿियनि खे उहो पंहिंजे बिहेवियर मां तव्हां शो कंदा आहियो। ऐं यकीन कयो त असांखे हुजणु बि ईअं घुरिजे त हिक ॿिए जी असां इज़त कयूं, ऐं अहिड़ी का बि शइ असां छोकिरियुनि खे मासूम सम्झी उन्हनि खे, छोकिरियुनि खे असां ईअं फील कंदा आहियूं त मासूम आहे, ॿार आहे, या इहो फील कंदा आहियूं त ही डपु मां इहा ॻाल्हि कंहिंखे बि ॿुधाईंदियूं कोन ऐं असां उन्हनि खे तंग कंदासीं। पढ़ियल लिखियल क़ौम थी करे इक्कीं सदी में असां छोकिरियुनि खे तंग कंदासीं, त यकीन कयो अॼु उहो दौर न आहे त असां किथे कंहिंखां डिॼूं, अॼु उहो दौर न आहे त असां पोइते हटूं। मां कंहिं बि हवाले सां पोइते नथी हटां। मां इहा ॻाल्हि चवां थी, कॉन्फिडेंटली चवां थी, एविडेंसिस मूं वटि मौजूदु आहिनि। केरु बि कंहिंखे तंग करे थो त उन खे इहा शइ न करणु घुरिजे, इहो अमल न करणु घुरिजे। फ्यूचर तव्हांजो हूंदो आहे, तव्हां इलाही शयूं आहिनि जेके लाइफ में तव्हां करे सघो था, हरूभरू बिना सबब जे توهان ڪنهن کي به تنگ ڪيو ٿا اهو غلط آهي. ڪنهن به ميڊيا هائوس تي ريڊ نه ٿي آهي ريڊ بيسيڪلي اهو ان ڪري ٿي هئي ته هنن جي اگينسٽ ايويڊنسز هئا ڪمپلين هئي ته جتي ڪمپلين هوندي آهي قانون ته قانون جي حوالي سان ڪم ڪندو آهي نه هو دنيا ۾ ڪٿي به توهان مسجد ۾ ويٺا هجو توهان مندر ۾ ويٺا هجو توهان ڪا عبادت ڪندا هجو ۽ توهان ڪرمنل هجو ته توهان کي قانون اتان به اچي پڪڙي سگهي ٿو اگر توهان غلط آهيو ته توهان غلط آهيو ٺيڪ آهي نه ڪو به انسان اگر غلط آهي اگر مان به غلط آهيان ته مان غلط آهيان اهو ڪٿي به هجان ته قانون کي اهو پورو حق آهي اهو پورو رائيٽ آهي ته ڪٿان به اچي ان کي وٺي ان کان ايڪسپلينيشن وٺن ته توهان هي غلط عمل ڇو ڪيو آهي توهان هي غلط ڳالهه ڇو ڪئي آهي توهان ڪنهن کي به تنگ ڇو ڪيو آهي ٺيڪ آهي نه ميڊيا هائوس جي ته ڪا ڳالهه ئي ناهي ميڊيا هائوس جو ان ۾ ڪو به منهنجي خيال سان عمل دخل ناهي ڇو ته ميڊيا هائوس سان ڪنهن کي ڪو مسئلو ناهي مان پاڻ چينلز تي ڪم ڪيو آهي سنڌ جا جيڪي به چينلز آهن اسان جا پنهنجا چينلز آهن اهڙي ڪا ڳالهه ناهي پر ها اها ڳالهه ضرور آهي پر اسان جنهن کي به پنهنجي چينلز تي رکون ٿا جنهن ماڻهن کي ته اهي اهي ايترا ويل ايجوڪيٽيڊ يا اهڙا هجڻ گهرجن جو اهي شيون اسان جا ماڻهو جيڪي آهن اهي فيس نه ڪن بيسيڪلي مان الاهي ڪانفيڊنٽ آهيان مان اڳيان آئي آهيان ۽ مون کي اهو به ڪانفيڊنس آهي ته سنڌ واسي سڀ مون سان گڏ آهن پر يقين ڪيو سنڌ جون ڇوڪريون ايتريون اسان انهن کي ڪانفيڊنس اسان ناهي ڏنو ته هو پنهنجي حوالي سان پنهنجي پنهنجو ورڊڪٽ جيڪو اهو رکي سگهن پنهنجي راء جو اظهار ڪري سگهن ته اسان اهو ڪانفيڊنس پنهنجي نياڻين کي ناهيون ڏيندا بيسيڪلي ميسيجز توهان سڀن جا پڙهان پئي thank you so much thank you مهربانيون توهان سڀن جون. Thank you so much جيڪي به اپريشيٽ ڪن پيا توهان سڀني جا ٿورا آهن. جي بلڪل قانون ڪڏهن به غلط عمل غلط انويسٽيگيشن نٿو ڪري سگهي جڏهن توهان وٽ ايويڊنسز موجود هوندا آهن جڏهن توهان وٽ سڀئي شاهديون سڀئي شيون توهان وٽ موجود هونديون آهن تڏهن ئي توهان ڪجهه ڪندا آهيو ته قانون جيڪا به شيء ڪندو آهي اهو پورو قانوني ئي ڪندو آهي ان ۾ پوريون سڀئي انهن وٽ ثبوت سڀئي ايويڊنسز موجود هوندا آهن ۽ مان ڪنهن به حوالي سان ڪنهن کان ڊڄان نٿي مان اها ڳالهه ضرور چوندس ته مون کي پورو ڪانفيڊنس آهي مان جيڪا ڳالهه ڪئي آهي مان غلط ناهيان ته مان ڇو ڊڄان مان ڇو ان ڳالهه کان گهٻرايان مون کي ڪنهن به حوالي سان ڪو خوف ناهي. ۽ هڪڙي ان حوالي سان به خوف ناهي ته توهان سنڌ واسي سڀ گڏ آهيو اسان سان منهنجي فيملي مون سان گڏ آهي مون کي منهنجو جيڪي ديس واسي سڀ منهنجي فيملي آهن مان توهان سڀن کي هميشه گهر ڀاتي ڪري مخاطب ڪندي آهيان ته توهان سڀ به مون سان گڏ آهيو مون کي الاهي ڪانفيڊنس ان حوالي سان مون کي ڪو به ڊپ ناهي پر ڪو به ماڻهو عزت جي زمري ۾ اگر رهي ٿو ته بهتر هوندو آهي اگر اهو اوور ٿيڻ جي ڪوشش ڪري ٿو يا ڪنهن کي تنگ ڪري ٿو ته سڀن کي اهو رائيٽ آهي بلڪه ڇوڪرن کي به اهو رائيٽ هجڻ گهرجي ته هو پنهنجي جيڪا ڳالهه آهي اها ڪن ڇوڪرين کي به اهو رائيٽ هجڻ کپي ته جيڪا به انهن سان زيادتي ٿئي ڪا به اهڙي ڳالهه ٿئي جيڪو انهن کان برداشت نه پئي ٿئي ڪا اهڙي ڳالهه آهي جيڪو انهن کي ڪير تنگ ڪري پيو ڪير به توهان کي تنگ ڪري ٿو توهان انهن جي اگينسٽ بيهي سگهو ٿا. جي مير جبران جتوئي توهان صحيح پيا چئو ته ايف I اي اهڙو ادارو آهي اسان جو جيڪو ايمانداري سان ڪم ڪري ٿو ٻي ڳالهه اها به آهي اهو مان ضرور چوندس ته بنا ثبوت جي بنا ايويڊنس جي بنا ڪنهن ڪمپلين يا ايف I R يا بنا ڪنهن شيء جي ڪير به ڪنهن کي هروڀرو اچي اريسٽ نٿو ڪري سگهي هروڀرو ڪير اگر ڪنهن کي اگر اريسٽ ڪري پيو ته ان جا ريزن آهن ان جا سبب آهن. مهربانيون توهان سڀن جون. ٿورا توهان سڀن جا. اڇا هي توهان سڀن کي واضح هڪ دفعو ٻيهر ڪري ڇڏيان ته ڪمپلين جيڪا آهي جيڪو جيڪو اگينسٽ جيڪو اگينسٽ ٿي آهي يا ڪمپلين جيڪا آهي جيڪا به شيء آهي اهو توهان کي اهو واضح ڪري ڇڏيان ته ڪنهن شاعري يا ڪنهن به حوالي سان انهن کي ڪونهي گرفتار ڪيو ويو اهو صرف ان ڪري ڪيو ويو ته مان ڪمپلين ڪئي آهي ۽ مان ان کي اون ڪيان ٿي مان ڪمپلين جيڪا ڪئي آهي. ۽ مان ڪٿي به غلط ناهيان. اسان اڪثر ائين هوندو آهي ٽرسٽ ڪندا آهيون ماڻهن تي، دوست سمجهندا آهيون ماڻهن کي، اعتبار ڪندا آهيون، انهن جي عزت ڪندا آهيون پر ان جو مقصد اهو قطعي به ناهي ته اسان هڪ ٻئي کي ٽيز ڪرڻ يا بليڪ ميل ڪرڻ اسٽارٽ ڪري ڇڏيون ته اسان کي اها شيء نه ڪرڻ کپي ۽ بيسيڪلي مان انهي ڪري ئي ڪمپين ڪئي ته اسان مان هڪڙو گيٽ وي به توهان چئي سگهو ٿا ته مان هڪڙو ڪانفيڊنس آهيان پنهنجي نياڻين کي مان ريپريزنٽ ڪيو آهي هميشه اسان جي جيڪي سنڌ جون ڇوڪريون آهن انهن انهن جو فيس آهيان مان انهن کي ريپريزنٽ ڪيو آهي ته مان چاهيندس ته اسان جون نياڻيون ڪانفيڊنٽ هجن ۽ انهن سان ڪير به زيادتي ڪري ٿو غلط شي ڪا به ڪري ٿو ته اهو ڪانفيڊنٽلي ماڻهن کي ٻڌائي سگهن اها شي پنهنجي فيملي کي توهان کي ٻڌائڻ گهرجي پنهنجا جيڪي ديس واسي آهن ڪنهن کان به اها شي توهان کي لڪائڻ نه گهرجي ڪڏهن به. Thank you so much مهربانيون توهان سڀن جون ۽ اسان اڪثر ماڻهن جي عزت ڪندا آهيون پر اهي رسپيڪٽ جي يا عزت جي ته اسان کي تڏهن خبر پوندي آهي لائق ناهن جڏهن هو ڪنهن کي ٽيز ڪن تنگ ڪن ته اهو مان ضرور چوندس ته اسان کي واقعي ۾ ماڻهن جي ڄاڻ سڃاڻ ناهي ٿيندي ڏسي پر اهو ضرور چوندس ته هجڻ گهرجي اسان کي هڪ ٻئي هڪ ٻئي ۾ جيڪي اسان جا ماڻهو آهن انهن سڀن کي هڪ ٻئي جي ڄاڻ اگر ناهي ته توهان ايٽ ليسٽ مان چوندس ته مان رسپيڪٽ ڏيان ٿي ماڻهن کي پر غلطي اها آهي ته اسان ڪڏهن رسپيڪٽ ڏيندا آهيون سمجهي ناهيون سگهندا ته ماڻهو ڪو اهڙو ٿي سگهي ٿو ڇو ته منهنجي خيال سان ته انهن کي ڏسڻ سان انهن جي پرسنالٽي ارشاد جاگيراڻي جي پرسنالٽي ڏسي ڪير به نه چوندو هر ڪو چوندو سادو سنڌي آهي ڪنهن کي به اها شيء خبر نٿي پئي سگهي پرسنالٽي مان ته هو ڪيترو لائڪ ڪري سگهي ٿو بيسيڪلي نه ڪري سگهي ٿو ڪنهن به ڇوڪري کي تنگ ڪرڻ، پنهنجي ڊفرنٽ I Ds تان تنگ ڪرڻ، ڊفرنٽ شيون ڪرڻ، انهن کي واٽس ايپ ميسيجز ڪرڻ، تنگ ڪرڻ ته اهو هڪڙو اريٽيشن جي زمري ۾ يا تنگ ڪرڻ جي زمري ۾ اچي ٿو. اها ڳالهه برداشت بلڪل نه ٿيندي ۽ انشاء الله اڳيان جيڪي شيون آهن جيڪي به شيون آهن اهي توهان جي سامهون اينديون ۽ مان بلڪل ڪانفيڊنٽ آهيان ان حوالي سان مان ڪمپلين ڪئي آهي ۽ مون کي بلڪل فخر آهي اسان جي ملڪ جي قانون تي. Thank you so much. انشاء الله ٻيهر ملاقات ٿيندي اسان جي اڄ وڊيو جو مقصد هتي اچڻ جو لائيو اهو ئي هو ته اسان کي پنهنجي ڇوڪرين کي ڪانفيڊنس ڏيڻ گهرجي اها ڳالهه جيڪا آهي مان ائين به ڪري سگهان پئي ته ترديد ڪري ڇڏيان ها پر مان نه پئي ڪرڻ چاهيان جي سچ آهي جيڪا ڳالهه آهي اها هجڻ گهرجي اها توهان ڪانفيڊنٽلي اها ڳالهه ڪيو ته بهتر هوندو آهي انهي ڪري مان نه ناهيان چاهيندي ڪا به ڳالهه يقين ڪيو پروگرام ۾ به مان هميشه جيڪو موڊ هوندو انهي حساب سان هلندي آهيان ڇو ته هوندو ائين آهي ته اسان جڏهن سچ ڳالهائيندا آهيون ته انهي جو هڪڙو پاور هوندو آهي توهان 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 جي ڳالهائڻ ۾ توهان جي پنهنجي اندر توهان پنهنجي نظرن ۾ صحيح هوندا آهيو ته هميشه سچ ڳالهائڻ گهرجي انسان کي basically ۽ thank you so much انشاء الله اسان سڀن جي ٻيهر ملاقات ٿيندي هتي لائيو ايندس آئون انشاء الله ڪيس ڏسون ٿا اڳتي ويندو انشاء الله هن جون جيڪي شيون آهن انويسٽيگيشن هلي رهي آهي ۽ مان ڪنهن به حوالي سان ترديد نٿي ڪيان thank you so much.